Bonjour mes élèves, les élèves de deuxième année secondaire. Avec vous, Monsieur Mustafa. Je vous souhaite une bonne année. On va expliquer la leçon 1 dans l'unité 4. Leçon 1, parler des activités quotidiennes. Les noms masculins. Un petit déjeuner, un déjeuner, un dîner, un ordinateur, un appartement, un bureau, un lieu, un rendez-vous, des meubles, un oreiller, un cadeau, des escaliers. Les noms féminins. Une activité, la vaisselle, une fenêtre, une table, une pièce, une horloge, une journée, une étagère, une chaise, une décoration, une tâche, une fois. مع بعضينا بقى ممكن نعرف معاني الكلمات تاني. أبو déjeuner الإفطار، un déjeuner غداء، un dîner عشاء، un ordinateur حاسب آلي، un appartement شقة، un bureau مكتب، un lieu مكان، un rendez-vous موعد، des meubles أساس، un oreiller مخدة، un cadeau هدية، des escaliers سلالم. Les noms féminins: activité نشاط، la vaisselle مواعين، une fenêtre نافذة، une table منضدة، une pièce حجرة، une horloge ساعة حائط، une journée نهار، une étagère رف، une chaise كرسي، une décoration زينة، une tâche مهام أو أعمال، une fois مرة. Les verbes: ménager، ranger، préparer، aider، faire la vaisselle, repasser, s'appuyer, se préparer, se lever, passer l'aspirateur, se coucher, partir, finir, balayer, attendre, se doucher, dîner, goûter, déjeuner, regarder. مرة تانية باللغة العربية: ménager يعزل أو ينقل، ranger يرتب، préparer يعد أو يجهز، aider يساعد، faire la vaisselle يغسل المواعين، repasser يكوي، s'habiller يرتدي، se préparer يستعد، se lever يستيقظ، passer l'aspirateur يكنس بمكنسة كهربائية، se coucher ينام، partir يرحل، finir ينهي، balayer يكنس بمكنسة بمقشة، attendre ينتظر، se doucher يستحم، dîner يتناول العشاء، goûter يتناول وجبة خفيفة أو يتذوق، déjeuner يتناول الغداء، regarder يشاهد. La grammaire de la leçon. Comment on peut parler des activités quotidiennes en utilisant les verbes pronomineux? Les verbes pronomineux, ces verbes sont pronomineux parce qu'ils sont précédés d'un pronom de la même personne que le sujet. يعني ايه الكلام ده بقى؟ يعني الافعال ذو الضميرين. يعني ايه فعل ذو ضميرين؟ الفعل ذو الضميرين هو معناه ان الفاعل والمفعول شخص واحد. زي في اللغة العربية كده ما تقول فعل استيقظته. استيقظته اللي استيقظ انا، واللي وقع عليه فعل الاستيقاظ هو برضو انا. عارفين ان الفراز في اللغة الفرنسية سو كلاس اون تروا برونش، سوجي فيرب كومبليمون. احنا عندنا قبل الفيرب بنلاقي ضمير المفعول سو. ايه السو ده؟ السو ده معناه ان السوجي هو كومبليمون، يعني اللي هيعمل حدث هو لا يقع عليه الحدث. السو دي او الاس ابوستراف اللي موجوده عندنا هنلاقيها لما يكون الفيرب فيرب ذو ضميرين، ده معناه ان الفاعل والمفعول شخص واحد. السو دي شكلها بتتغير بناء على السوجي اللي موجود عندنا، يعني مع الجو بيبقى م، او هيبقى ام ابوستراف لو كان الفيرب بادئ بحرف من حروف الفويل، مع tu te أو t أبوستروف، مع ال و ال و en هيبقى se أو s أبوستروف، مع ne
مع الفو فو، مع الإل وآل avec اس سو أو اس أو صوف. أمثلة للأفعال زي se lever, se préparer, se promener, se doucher, se coucher, se laver, s'habiller, s'amuser. لو خدنا verb زي verb se coucher، se coucher أما أجي أصرفه في البريزون هيبقى عندي je me couche, tu te couches, il, elle, on se couche, nous nous couchons, vous vous couchez, il se couche, elle se couche. تمام. لو حبينا نحط الفيرب ده على فورم نيجاتيف في صيغة النفي في النيجاسيون، هننفي الجملة ازاي؟ هننفي الفيرب والبرونون الضمير بتاعه معاه بالنو وبا. يعني السؤال بيقول عندنا tu te lèves te، الإجابة non je ne me lève pas te. يبقى أنا حطيت me lève بالنو وبا. طب avec l'infinitif مع الانفينيتيف مع المصدر، يعني لو جه، احنا عارفين من سنة أولى إن لو كان عندنا في الجملة دو فيرب الفعل الأولاني كونجوجي والفعل التاني بحطه في الانفينيتيف، يعني الفعل الأولاني بصرفه والفعل التاني بسيبه في الانفينيتيف في المصدر. هل أسيب الفيرب في الانفينيتيف وأسيب البرونون الضمير زي ما هو سو، ولا هغير البرونون الضمير؟ احنا هنغير الضمير بناء على السوجي اللي موجود عندنا، زي جملة j'aime me coucher tôt. j'aime me coucher tôt يعني أنا أحب أن أنام مبكرا. أنا ما قلت j'aime se coucher، قلت j'aime me coucher، غيرت البرونون الضمير بناء على السوجي اللي موجود عندي. الجملة التانية nous allons au parc pour nous amuser. واحد يقول لي يا مسيو nous allons au parc pour nous amuser، يبقى دي عشان خاطر الجملة دي في الفيتور. اقول له برضو في الفيتور احنا بنصرف verb عليه وبعد كده بجيب الانفينيتيف، فانا هجيب الانفينيتيف فهغير البرونون الضمير نو بناء على الضمير السوجي نو برضو. ممكن يجي لنا السؤال في الامتحان على الجرامير اللي احنا خدناه ده بنفس الشكل، أسئلة شوا زي choisis le mot correct. tu bois نقط كده lève à quelle heure، ويقول لي اختار se me te. ها يا ولاد، يبقى مظبوط نقول tu te lèves à quelle heure. Numéro 2 nous allons au parc pour boire نقط كده عندنا promener. الاختيارات عندنا ne se veut. نختار ايه يا شباب؟ مظبوط نختار ne. يبقى nous allons au parc pour nous promener. Numéro 3 la fille boit نقط عندنا Marion s'appelle m'appelle. يبقى نختار برافو نختار s'appelle اللي النهاية بتاعتها e. Numéro 4 on boit note à 7 heures. Se lève nous levons se lève. مظبوط يبقى نختار se lève لأن الضمير on هيعامل معاملة الضمير il في تصريف الفيرب عندنا. تمام. je vais à la salle de bain pour boire note se doucher me doucher. برافو يبقى نختار مودوشي عندنا عشان بنحط الانفينيتيف بعد كلمة pour. توما et sa famille boit note tard se coucher. برافو تمام يبقى نختار se couche اللي نهاية الفيرب فيها UNT. tu note à quelle heure tu douches se douche me douche. مظبوط يبقى to douche. Numéro 8 je vais très tôt demain. se lever me lève me lever. يبقى je vais me lever. برافو. السوجي اللي ممكن يجي لنا في الامتحان يجي لنا بالشكل ده décris ta journée et tes activités quotidiennes. ممكن اكتب ايه في الموضوع ده؟
باستخدام الضمائر أو الأفعال ذو الضميرين عندنا. أقول كده: Je me lève à 7 heures. Je me douche dans la salle de bain. J'arrive au lycée à 7h45. Je rentre chez moi à 14h30. Je prends le déjeuner à 15 heures dans la salle à manger. Je te dis mes leçons dans ma chambre. Je regarde la télévision à 20 heures dans le salon. Je me couche à 22 heures. معنى الكلام ده إن أنا كاتب كده في الجملة الأولانية: أنا أستيقظ في الساعة 7 صباحا، وآخد الدش بتاعي، الحمام بتاعي في الصال دو بان، في الحمام. أنا خلاص أصل للمدرسة الساعة 7:45، أعود إلى منزلي في الساعة 14، يعني الساعة 2:30. خلاص 14 خلاص ونص، يعني الساعة 2:30. أنا باخد الغداء بتاعي الساعة 3، يعني الساعة 15، في صالة مونجي، يعني حجرة الطعام بتاعتنا. أنا بذاكر دروسي في الحجرة بتاعتي، بتفرج على التلفزيون، أشاهد التلفزيون الساعة 20، يعني الساعة 8. في الكلام ده في الصالون. أنا بنام الساعة خلاص 22، يعني الساعة 10. كده احنا خلصنا جزء في الدرس الأولاني اللي موجود، جزء كبير في الدرس الأولاني. أرجو الطلبة تراجع الكلام ده وتذاكروا كويس. Au revoir mes élèves.